اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سائين هي اڄڪلهه جي دور جي حساب سان سگهڙ جي انهي ڳالهه تي نظر پئي ته جيڪڏهن هي هيترو جهان ڪجهه مٽ سٽ ڪم ٿي ويو آهي ڇا جي ڪري ٿيو آهي؟ اهو انهي ڪري ٿيو آهي ته اسان پنهنجي آقا محبوب محمد مصطفيٰ جي شريعت مطابق ڪو به ڪم ڪونه ٿا ڪريون. جيڪڏهن اسان سورانه شريعت مطابق هلون ۽ انهي ڳالهه تي ته سپر طاقت قرآن کان مٿي ٻي ڪا آهي ئي ڪانه ڪا. انهي ڳالهه کي ڏسي ڪري پوء هن سگهڙ اهو اسان ڏي نياپو موڪليو ته منهنجو ڏوهه آ. منهنجو ڏوهه آ مون وساريو ڌڻي آ وساريم خدا کي تڏهن ته هي حالت بڻي آ لهي جان وئي هڻي ۽ هڻي آ نه ڪنهن جي اک ۾ ڪا مهر جي ڪڻي آ سچ کي سڏي ڪونه ٿو زمانو ساڳيو ماڻهو ڦري آ سچ چوڻ وارا ماڻهو مري ويا نظر نه ٿو اچي مانجهي اهو مل اهو وقت نه ٿئي سڄڻ سڌري هل اٺئي پهر ڪم تنهنجو گندو آ سڄڻ دشمن جو نه تو وٽ سنڌو آ ڪيو ذوق ڪڪڙن جي توکي انڌو آ چرس چوري جو آ تنهنجو ڌنڌو آ، لوسين لبوسين سان پيو اوران اورين، وٺي پئسا وياج تي وري گهوران پيو گهورين. سٺو اٿئي چورن جي سنگت ڇڏي ڏي، گهڻي چانهه پيئڻ جي عادت ڇڏي ڏي، ڇو ته فضول خرچ مان ورندي نه ڦل، اهو وقت نه اٿئي سڄڻ سڌري هل. هي وري ڪهڙو هٽ پيو هلائين، جيڪو پڇئي ٻيڻ پيو ٻڌائين، واڻين کان وڌ ڪنا پيو ڪمائين، امتي ڪهڙي نه جوان جو آهين، ڪو خوف نه ٿو دل ۾ ڌارين، ويتر مسڪين ٿو مارين، تارازي وٽ سڄڻ تنهنجا کوٽا، پيهي ملائين ٿو مرچن ۾ سروٽا. هر شيء ۾ رڳي ملاوت آ، پيهي ملائين ٿو مرچن ۾ سروٽا، اها ملڪيت نه هلندئي ڪل، اهو وقت نه اٿئي سڄڻ سڌري هل. اڃا چوي پيو مليا توکي پئسا، انڌن ۽ اٻوجهن جا. مليا توکي پئسا، انڌن ۽ اٻوجهن جا، بي واهه مسڪين شاگردن جا، حڪومت ڏنا توکي تون کائي وئين تن جا، چڱو سمجهي توکي ڏنئون امانت، امانت ۾ تو ڪيڏي نه ڪئي خيانت، ائين ڪرڻ توکي مسلم گهرجي، ائين ڪرڻ نه توکي مسلم گهرجي، ان کان بهتر آ ته توکي ٻڏي مرڻ ڇو نه گهرجي، چڱو پيو سڏائين ڪٿي اٿئي عمل، اهو وقت نه اٿئي سڄڻ سڌري هل. مرضيء جو مالڪ آ جنهن کي نوازي، مرضيء جو مالڪ آ جنهن کي نوازي، ڌيء يا پٽ ڏيڻ هٿ خدا جي، ڪن کي ڌيئر ڏنئي ڪي پٽن ڪاڻ سڪن پيا، الله ڪنهن کي نه سڪائي، ڏس نبي پاڪ نياڻي اٿاري ڇڏي، تو وري ڪنڊ ۾ ئي ويهاري ڇڏي، اهو حڪم نه خدائي آ، انهي کان مصطفيٰ به جهليو آ، سڌو دڳ ڇڏي جهنب ۾ نه جل، اهو وقت نه اٿئي سڄڻ سڌري هل. ڀلا ٻئي جي لاء کڻندي خود پاڻ پوندين. ٻئي جي لاء کڻندين خود پاڻ پوندين. چڱو ڪو نه چوندئي کڻي ڇا به چوندين. هتئون يار نيٺ هلندين. هتئون يار نيٺ هلندين. غضب يار سر تي اڪيلو پيو سهندين. ٿوري گهڻي تي هلائين ٿو گولي. توکي آ ماء ڏني آ ڇا لولي. هاري مزور ڪيا تو تنگ ۾. تنهنجي ظلم کان ڏس قرآن پيا آهن جهنگ ۾. انڌو ڇو ٿيو آهين ڪر ڪو عقل. اهو وقت نه اٿئي سڄڻ سڌري هل. ڀڄي وڃ ڀڄي وڃ الڻ کان ولڻ کان ڀڄي وڃ ڪڍي ڪڍي ڏند ڏاڍي اڄ کلڻ کان ڀڄي وڃ ڇو ته وڌي ٿو وير واسطن سان انوکو گهڻن سان ياري ٿئي جيء جو جوکو خدا کي ياد ڪر گهار پنهنجي گهر ۾ اجايو تڪرار ڇڏي ڏي تر ۾ ڇو ته پنڻ مان ڪنهن نه ڀريو پل اهو وقت نه اٿئي سڄڻ سڌري هل. تڪين ننگ پراوا وري سياڻو پيو سڏائين. تڪين ننگ پراوا وري سياڻو پيو سڏائين، اگهاڙي منهن تي ڇائي پيو پائين، خدا حق ڏنو اٿئي ان سان ڇو نه پيو نباهين. لا تقربوا الزنا ٻڌو ڪو نه اٿئي، هيڪر ڀلو آن ٻيهر نه ڀل، اهو وقت نه اٿئي سڄڻ سڌري هل. وڙهي يار صوبيدار سپاهي، چو ٿا اسان ته آهيون هيڻن جا همراهي، فرياديء جو الله واهي، بچايو ڪين کيسي ۾ ٽيڏي پائي، چنن مان چوري ڪري ويو ٺارو، هنن ڳولي شهر گوگهارو، چور ڀڄيا زوران زوري، هي واردات وٺي آ گلڻ ڪوري، تنهن کي وچ ڏيکاريون پنهنجو ته بل، اهو وقت نه اٿئي سڄڻ سڌري هل، اهو وقت نه اٿئي سڄڻ سڌري هل.